حضرت علامہ مولانا غلام جعفر علی شاکر صاحب رحمت اللہ تعالیٰ علیہ، اور یقیناً عرس پاک کی محفل میں صاحب مزار کی اور صاحب محفل کی نظر ہوتی ہے، ان کی نگاہ میں بیٹھے ہوتے ہیں، کیونکہ آنکھوں میں اشارے ہو گئے، تم ہمارے ہم تمہارے ہو گئے۔ ان کے منظور نظر خلیفہ بابا عاطف علی شاکر صاحب اس وقت مسند صدارت پر موجود ہیں۔ آنکھ کے موضوع پہ چند کلمات کہتے ہوئے میں ہمارے مہمان شناخواں بلبل باغ مدینہ، اندلیب چمنستان رسالت، آل نبی اولاد علی، حضور قبلہ پیر سید آصف شاہ صاحب بخاری دعوت برکات ملالیہ جو بیر شاہ سے تشریف لائے ہیں، ان کو دعوت نہ دوں گا کہ پیر دی بھی آنکھیں مرید دی بھی آنکھیں، پیر دی بھی آنکھیں مرید دی بھی آنکھیں، ویچ دی بھی آنکھیں خرید دی بھی آنکھیں۔ ایک بڑی محبت نہ آپ کو سبحان اللہ، جڑے جڑے اپنے مرشد دی نگاہ جو بیٹھے ہیں وہ آپ کو سبحان اللہ، کہ پیر دی بھی آنکھیں مرید دی بھی آنکھیں، ویچ دی بھی آنکھیں خرید دی بھی آنکھیں، صدیق دی بھی آنکھیں، ابو جہل دی بھی آنکھیں، امیہ دی بھی آنکھیں، بلال دی بھی آنکھیں، یزید دی بھی آنکھیں، شبیر دی بھی آنکھیں، اے آنکھوں دے نالوں بڑی ساری واقعے، آنکھ وچ بکھے، آنکھ بتے راجے، آنکھ وچ کعبہ، آنکھ بتے حجے، تانے آتے ویندی ہوئی، آنکھ ہی قبولے، آنکھ وچ رب تے رب دا رسول، تانے آتے ویندی ہوئی، تانے آتے ویندی ہوئی، آنکھ ہی قبولے، آنکھ وچ رب تے رب دا رسول، جڑے اکھا کے تم دے غزرہ فضائی بیٹھے اندر محبت نہ آکھو سبحان اللہ، ایک باری پھر آکھو سبحان اللہ۔ میں عشق کو سوال کر بیٹھے، سارے عاشق لوگ بیٹھے، عشق کو سوال کر بیٹھے، میں کہ عشقہ تینوں ملنا چاہاں کتنے ملے گا؟ آنکھ لگا شفقت کالونی محفل میلاد مصطفیٰ ہوئے گی، عرس پاک ہوئے گا، مولانا جعفر علی شاکر رحمت اللہ تعالیٰ علیہ دا، انہاں دے غلام، انہاں دے مریدین، انہاں دے متوسلین، انہاں دے محبین بیٹھے ہوں گے، انہاں دے سینیہ سے سبحان اللہ بن کے ملے۔ میں کہا ٹھیک ہے، اس تو علاوہ تنہیں ملنا چاہو کتنے ملے گا؟ عشق اکھ لگا حامدی، تیری اکھ چھوٹی، تیری عقل محدود، میرا مقام آلہ، میرا مرتبہ آلہ، میں عظمتہ والا، میں برکتہ والا، میرا نام عشق ہے، میں ہاں عشق ہے، میں کہ عشق ساریاں گلہ ٹھیک نہیں، پھر بھی دس تنوں ملنا چاہاں کتنے ملے گا؟ آنکھ لگا سن، جڑے سنن تے ویکھن وچ نہ آون، نہ کم وکھاواں تے عشق نہیں، جڑے سنن تے ویکھن وچ نہ آون، نہ کم وکھاواں تے عشقی نہیں، تیرے یار دے کوڑے دی توڑ دیا، جنہ قسمہ چکاواں تے عشقی نہیں، کدی آ جاواں میں موج اندر، جنہ دند کڑواواں تے عشقی نہیں، کدی آ جاواں میں موج اندر، جنہ دند کڑواواں تے عشقی نہیں، اتھے امیہ جے کافر کولوں، جنہ حبشی کڑواواں تے عشقی نہیں، اتھے شاہ عنایت جے آرائی اگے جنہ بلا نچاواں تے عشقی نہیں، اتھے شاہ عنایت جے آرائی اگے جنہ بلا نچاواں تے عشقی نہیں، او دے نام تو 6 مہینیاں دا، جنہ لال کوہاواں تے عشقی نہیں، کدی آ جاواں میں موج اندر جنہ دند کڑواواں تے عشقی نہیں، کدی آ جاواں میں موج اندر جنہ دند کڑواواں تے عشقی نہیں۔ آپ بابا جی کا ٹائم کی نزاکت کو مد نظر رکھتے ہوئے میں التماس گزار ہوں آل نبی اولاد علی حضور قبلہ سید آصف شاہ صاحب بخاری دعوت برکات ملالیہ کہ اپنے کلام سے ہمارے قلوب منور فرمائے، محبت کے ساتھ نعرہ بلند کیجئے، نعرہ تکبیر، بآواز بلند نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، حق شاکر سچ شاکر، حق شاکر حق شاکر۔ قومی احباب میری طرف سے سب تو پہلے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ عاطف بھائی بڑے ہی مبارکباد تے مستحق جنہاں نے اتنی پیاری محفل دا اہتمام کیتا، باقی ساتھی بھی جنہاں نے انہاں نال تعاون کیتا، مل کے اہتمام کیتا۔ اللہ پاک سانو ساریاں نوں اس طرح دی محفل، آقا دے میلاد دی محفل سجان دی توفیق عطا فرمائے۔
ਤੇ ਕਿਉਂਕਿ ਜ਼ਰੂਰੀ ਹੁੰਦਾ ਇਨਸਾਨ ਗੁਨਾਹ ਕਰਦਾ ਰਹਿੰਦਾ ਜਾਣੇ ਅਣਜਾਣੇ ਦੇ ਵਿੱਚ, ਲੇਕਿਨ ਅੱਲਾਹ ਵਾਲਿਆਂ ਦੇ ਲੜ ਅਗਰ ਬੰਦਾ ਲੱਗਾ ਹੋਏ ਤੇ ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ व ਤਾਲਾ ਇਹਨਾਂ ਦਾ ਫੈਜ਼ ਬੰਦੇ ਨੂੰ ਅਤਾ ਫਰਮਾਉਂਦਾ ਔਰ ਰੂਹਾਨੀਅਤ ਬੰਦੇ ਨੂੰ ਮਿਲਦੀ ਰਹਿੰਦੀ, ਬੰਦਾ ਫਿਰ ਗੁਨਾਹਾਂ ਤੋਂ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਦੂਰ ਕਰਦਾ ਔਰ ਨੇਕੀਆਂ ਦੀ ਤਰਫ ਰਾਗਿਬ ਰਹਿੰਦਾ। ਤਾਂ ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ व ਤਾਲਾ ਸਾਨੂੰ ਨੇਕ ਲੋਕਾਂ ਦੇ ਲੜ ਲੱਗੇ ਰਹਿਣ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਆਤਿਫ ਭਾਈ ਨੇ ਬੜੀ ਦਫਾ ਪਹਿਲੇ ਵੀ ਦਾਵਤ ਦਿੱਤੀ, ਮੈਂ ਆ ਨਹੀਂ ਸਕਿਆ, ਲੇਕਿਨ ਅੱਜ ਇਹਨਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਇਤਨੀ ਸੀ ਕਿ ਮੈਂ ਜਿਹੜਾ ਹੈ ਉਹ ਪਹੁੰਚ ਗਿਆ ਇੱਥੇ ਅਲਹਮਦੁਲਿल्लाह। इंशाअल्लाह उम्मीद है कि इंशाअल्लाह दोबारा बुलाने की दोबारा भी इंशाअल्लाह हाज़री होती रहेगी। नात पेश करनी है, मैं मुहब्बत नाल सुनना। अल्लाह तबारक व तआला सानू सारियां नूं आका अलैहिस्सलातु वस्सलाम दे नाल सच्चा पक्का इश्क करन दी तौफीक अता फरमाए। आमीन। मिल के पढ़ना सारे सल्लल्लाहु अलैका या रसूल वसल्लम अलैका या हबीब अल्लाह। दुखों ने अगर तुम्हें घेरा तो दरूद पढ़ो, दुखों ने अगर तुम्हें घेरा तो दरूद पढ़ो, जो हाज़िरी की तमन्ना हो तो दरूद पढ़ो। और अगर कोई अपना भला चाहता है, उसे चाहे जिसको खुदा चाहता है, दरूद उन पे भेजो, सलाम उन पे भेजो, यही मोमिनों से खुदा चाहता है। तो मिलके पढ़िए सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। जहाँ भी हो वहीं से दो सदा सरकार सुनते हैं। जहाँ भी हो वहीं से दो सदा सरकार सुनते हैं। जहाँ भी हो वहीं से दो सदा सरकार सुनते हैं। सरे आईना सुनते हैं, बसे दीवार सुनते हैं। सरे
صدقے جاؤں ان کی رحمت للعالمین کے، میں صدقے میرے آقا ساڈی پکار نوں سنتے ہیں، کیونکہ میرے آقا دی بارگاہ کیڑی بارگاہ ہے؟ میرے آقا دی بارگاہ وہ بارگاہ ہے جہدے بارے اعلیٰ حضرت نے فرمایا کہ واہ کیا جود و کرم ہے شہ بطحا تیرا، واہ کیا جود و کرم ہے شہ بطحا تیرا، نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا۔ کہ میرے آقا نوں جنی واری بھی پکارو، جڑا کوئی بھی میرے آقا دی بارگاہ چ گیا نا منگن واسطے، تے میرے آقا نے اس نو اتنا عطا کیتا کہ اس نو ہور دی طلب باقی نہیں رہی، اور فرمایا کہ نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا، کہ یا رسول اللہ تہاڈی بارگاہ چوں جننے بھی منگیا نا اس نو کدی نہیں دا لفظ سنن واسطے نہیں ملیا، نہیں دا لفظ سنن واسطے نہیں ملیا، بلکہ میرے آقا دی بارگاہ جو بھی آیا میرے آقا نے اس نو عطا فرمایا۔ واقعہ تسی سنیا ہونا نا کہ ایک دیہاتی سی، اس نو نہیں پتا سی کہ کیویں بارگاہ دے اندر جا کے منگنا ہے۔ میرے آقا علیہ السلام ایک درخت دے نیچے بیٹھے نے سائے دے اندر، آقا دے گل مبارک اندر نا چادر سی، اور اس چادر دے کنارے سی وہ دھار والے سی، سخت سی۔ وہ بدھو آیا، دیہاتی آیا، منگن دا طریقہ نہیں پتا سی، آ کے نا اس نے گستاخی کی، میرے آقا علیہ السلام دی کالی کملی والی چادر اس نے کھچیا، اور فرمایا کہ اتنی زور نال اس نے کھچیا کہ وہ جڑے دھار کنارے سی نا میرے آقا دی گردن مبارک تے نشان پہ گئے۔ لیکن بارگاہ کیڑی سی کہ نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا۔ آقا نے کوئی غصے دا اظہار نہیں کیتا، کوئی جلال دا اظہار نہیں کیتا، بلکہ اس نے بھی آقا نے عطا فرمایا۔ کیوں؟ کیونکہ جود و کرم ہی آپ دا ایسا ہے۔ جود دا مطلب پتہ کی ہوندا؟ سخاوت دا سنیا نا، سخاوت تو اتلا مقام ہوندا جود دا، اور جود دا مقام تھوڑی جی میں تعریف کر رہا ہوں کیونکہ ٹائم شارٹ ہے۔ جود یہ کہ ایک ہوندا نا سخی، تواڈے میرے چوں بھی کوئی سخی ہونا کہ ساڈے کول کوئی بھی منگن آیا اسی اس نوں دے دینے، اسی اس نوں دے دینے کہ جی میرے کول آیا چلو یار میرے کول 100 روپے ہے تے میں اس نوں 10 روپے دے دینا، اسی اپنا حساب لا کے دینے کہ یار 100 ہے مینوں تے 90 روپے چاہیے، چلو میں 10 دے سکدا 10 دے دینے۔ لیکن جود دا جڑا مقام ہے نا وہ مقام وہ ہوندا کہ جدوں کوئی آیا اور تہاڈی جیب مثال دے طور تے اگر 10 روپے سی نا تے تانوں انہاں دی اس دی ضرورت بھی سی، لیکن تہاڈی بارگاہ چ کوئی آیا تسی اس نوں 10 دے کس کر کے دے دیتے، یعنی اپنا خیال نہیں کرنا، اگلے نوں عطا کر دیتا۔ لیکن میرے آقا دی تے شان کچھ اور سی نا، کیا نا کہ دو جہاں کے بادشاہ ہیں، بادشاہ نے میرے آقا علیہ السلام، دو جہاں کے بادشاہ ہیں، پاس کچھ رکھتے نہیں، دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہیں۔ کہ بظاہر میرے آقا دی آمدنی ذرائع نہیں سی ہے، میرے آقا دی آمدنی ذرائع کوئی نہیں سی، لیکن آپ دی بارگاہ دے لوگاں دا بڑا آنا جانا ہوندا، مہمان آندے، آقا علیہ السلام انہاں دی مہمان نوازی کردے۔ وہ پھر اپنا عطا بھائی نے کہا کہ ٹائم ہے تھوڑا جا، میں تے ویسے نعت ہی پڑھنی سی، انہاں دی خواہش سی کہ میں بیان کراں، لیکن انہاں دی خواہش آٹومیٹکلی پوری ہو رہی، میرا کوئی ارادہ نہیں سی بیان دا، نعت بس ایسی میرے ذہن چ آ گئی کہ تو مینوں واقعہ یاد آ گیا کہ صحابہ سی نا، صحابہ ایک دن اکٹھے ہوئے اور اکٹھے ہو کے انہوں نے مشورہ کیتا کہ یار آقا علیہ السلام دے نا جڑے اخراجات نہیں وہ بہت زیادہ نے، آقا دی بارگاہ چ مہمان آندے نے، آقا پھر انہوں نے نوازدے بھی نے، اور انہوں نے خیال کیتا صحابہ نے کہ آقا دی آمدنی دے ذرائع کوئی نہیں، تے کیوں نہ آپاں اس طرح کریے کہ آپاں سارے جانے مل کے نا مہینے بعد کچھ نذرانہ جمع کریا کریے، تھوڑا تھوڑا ملا کے، اور پھر مہینے بعد آقا دی بارگاہ جا کے پیش کر دیا کریے۔ یہ انہوں نے خیال کیتا، تو انہوں نے کہا ٹھیک ہے جی مشورہ ہو گیا، کچھ عرصہ گزریا، مقررہ تاریخ آئی، انہوں نے نذرانہ جڑا سی جمع کیتا تھوڑا تھوڑا، اور نذرانہ جمع کر کے اور ایک صحابی دوسرے نوں کہہ رہے کہ تسی لے کے آقا دی بارگاہ جاؤ، دوسرے انہوں نے کہہ رہے تسی لے کے جاؤ، کسی صحابی دی ہمت نہیں ہو رہی کہ نذرانہ لے کے آقا دی بارگاہ چلے جائیں، کیوں
ਕਿਉਂਕਿ ਉਹ ਬਾਰਗਾਹ ਤੇ ਐਸੀ ਬਾਰਗਾਹ ਜਿੱਥੋਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਨਵਾਜ਼ਿਆ ਜਾਂਦਾ। ਕੋਈ ਜਾ ਕੇ ਇਤਨੀ ਜਸਾਰਤ ਕਿਵੇਂ ਕਰੇ ਕਿ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਨਜ਼ਰਾਨਾ ਲੈ ਕੇ ਕਬੂਲ ਫਰਮਾਓ। ਉਹਨਾਂ ਦੀ ਬਾਰਗਾਹ ਤੇ ਉਹ ਬਾरगाह कि दो जहां के बादशाह है पास कुछ रखते नहीं, दो जहां की नेमतें उनके खाली हाथ। तो हिम्मत नहीं हो रही। फिर मशवरा किया कि चलो इस तरह करते आका अलैहि सलाम दे ਜਿਹੜੇ ਚੱਚਾ ਨੇ ਨਾ हज़रत अब्बास रज़ी अल्लाह तआला ਉਹਨਾਂ ਦੀ ਬਾरगाह ਚੱਲਦੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਜਾ ਕੇ ਕਹਿੰਦੇ ਕਿ ਤੁਸੀਂ ਇਹ ਨਜ਼ਰਾਨਾ ਆਕਾ ਦੀ ਬਾरगाह 'ਚ ਪੇਸ਼ ਕਰੋ, ਅਸੀਂ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਜਮਾ। तो वो आका हज़रत अब्बास की बारगाह च गए, जाके सारे माजरा वाकया सुनाया कि इस तरह नजराना जमा करना साडा एक ख्याल सी कि आका के अखराजात ज़्यादा ने, आमदनी का जरिया कोई नहीं, तो नजराना तुसीं पेश करो। हज़रत अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु नजराना लैके मेरे आका की बारगाह के अंदर पहुंचे। अर्ज की या रसूल अल्लाह तुहाडे सहाबा कराम ने यह नजराना जमा किया, उन्होंने ये लगता कि तुहाडे आमदनी के जराए घट ने, तुहाडे अखराजात ज़्यादा ने, नजराना कबूल करो। इस तो पहले कि मेरे और तुहाडे आका अलैहि सलाम हज़रत अब्बास को कोई जवाब इरशाद फरमाते, अल्लाह ने कुरान नाज़िल फरमाया। कुरान नाज़िल फरमाता की नाज़िल है कुरान, कुल ला असअलुकुम इलैहि अजरा इल्ला अल मवद्दत फिल कुर्बा। मेरे आका ने फरमाया कि अल्लाह ने फरमाया कि महबूबा इन्हां लोगों को ऐलान कर दिओ कि मैं तुहाडे वास्ते ताइफ दे विच पत्थर खाधे, ओहद दे विच मेरे दंदान मुबारक शहीद होए, ताइफ दे विच मेरे ते जिहड़ा है जुल्म सितम कीता गया, मक्का दे विच मैनूं तंग कीता गया, लेकिन इस दे बावजूद मैं तुहाडे कोलों कोई मुआवजा तलब नहीं करता इस चीज़ का। बस अगर तुसीं मेरे वास्ते कुछ करना है ना तो ये करो कि मेरी अहले बैत नाल मुहब्बत करने वाले बनो, इल्ल मवद्दत फिल कुर्बा, मेरी अहले बैत नाल तुसीं मुहब्बत करने वाले बनो। तो आका दी बारगाह ये बारगाह है कि जिथे आने वाले नूं नवाजिया जाता, और इतना नवाजिया जाता कि फिर उन्होंने होर दी तलब बाकी नहीं रहती। तो इसलिए फरमाया कि पुकारो चाहे जितनी बार वो हर बार सुनते। ये नहीं कि एक बार आका को मांग लिया दोबारा नहीं मंगना, बल्कि मंगो आका को। आका दी बारगाह ऐसी है कि जितनी बारी भी पुकारोगे आका अलैहि सलाम